۽ ناظرين ٻئي پاسي اوهان کي سن مان اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي انڊس هاء وي تي تيز رفتار ڪار جو موٽر سائيڪل سان ٽڪر ٿيو آهي حادثي جي نتيجي ۾ محمد اسحاق فوت ٿي ويو آهي جڏهن ته هڪ ڄڻو زخمي ٿي پيو آهي جنهن کي اسپتال منتقل ڪيو ويو آهي اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي سن مان انڊس هاء وي تي حادثو پيش آيو آهي تيز رفتار ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳو آهي محمد اسحاق فوت ٿي ويو آهي جڏهن ته هڪ ڄڻو زخمي پڻ ٿيو آهي جنهن کي اسپتال منتقل ڪيو ويو آهي. فوتي سن ڀرسان ڳوٺ وڏا ڇڇر جو رهواسي هو، پوسٽ مارٽم بعد لاش وارثن حوالي ڪيو ويو. اوهان کي اپڊيٽ ڪندا هلون سن مان انڊس هاء وي تي تيز رفتار ڪار جو موٽر سائيڪل کي ٽڪر لڳو آهي حادثي جي نتيجي ۾ محمد اسحاق فوت ٿي ويو آهي. ۽ هڪ ڄڻو زخمي ٿي پيو آهي جنهن کي اسپتال منتقل ڪيو ويو آهي. خبر اوهان سان شيئر ڪندا هلون اهم خبر آهي سن مان انڊس هاء وي تي تيز رفتار ڪار جو موٽر سائيڪل سان ٽڪر ٿيو آهي حادثي جي نتيجي ۾ محمد اسحاق فوت ٿي ويو آهي ۽ هڪ ڄڻو زخمي ٿي پيو آهي جنهن کي اسپتال منتقل ڪيو ويو آهي.